دلارا داگ دیئے، مارا نچارے و گوزے۔ آ کہ دلی دوست بیتگاں، پروردگارا برتگاں۔ دراہ بات شرفداریں چاروکاں، ہر جاگہ ءَ وش و سلامت باتے۔ من شمئے کستر نثار یوسف، وش اتکے ماں بلوچی مراگش بام شوبین ءَ۔ بلوچی زبان ءِ توتی الہانیں گشندہ سبزل سامگی بیران بوت۔ سبزل سامگی ءَ داں 50 سال ءَ بلوچی زبان و زیمر ءِ خدمت کتگ۔ آئی ءَ جوانیں سوت و زہیرونک گوشتگ۔ سبزل سامگی ءِ بیرانی پہ بلوچ راج و بلوچی زبان ءَ انچیں نقصان و تاوانے کہ داں کرناں آئی ءِ پوریاتی نہ بیت و آئی ءِ جاگہ ءَ ہچبر ہچ کس گپت نہ کنت۔ ما آئی ءِ بیرانی ءَ دلپدرد و ارمانی انت و دعا انت خدائے پاک آئی ءَ وتی نیکیں رحمتانی ساہگ ءَ جاگہ بدنت، آئی ءِ ارواہ ءَ آسیدگ بکنت و آئی ءِ پدمنتگاں صبر و اوپار ءِ تاگت و توان ءَ بدنت۔ آمین۔ سبزل سامگی ءِ زند و ازم ءِ سرحال ءَ بلوچی زبان ءِ جہانگیریں نبشتہ کار و بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ ہست و نیست واجہ گلزار گچکی ءَ دلگوش کرزیں نبشتانکے نویستگ، بیا شمارا اشکنائیں۔ اے نبشتانک سبزل سامگی ءِ زند ءِ گڈی روچاں اکتوبر 2020 ءَ کہ آ التمش نادراہجاہ کراچی ءَ داخل ات، نویسگ بوتگ۔ آئی ءَ 9 نومبر 2020 ءَ روچ ءِ برکت بوگ ءِ پجیگ ءَ اے کوڑئیں امروز یلہ کت، وتی گوشداروک و دوستداروک ابیتک و ملور کتاں، گلباگ ءَ شت، جاہی وش و ارواہی آسودگ بات۔ واجہ گلزار گچکی نبشتہ کنت کہ سوت بلوچی زیمر ءِ وشی ءِ تہرے۔ اے وشنودی مجلس چو کہ ہامین و ایرات، سور و سربر، برک و مبارکی و اے دگہ شاتکامی وہد و ساہتاں گوشگ و جنگ بیت۔ اے بندر ءَ گیشتر بلوچستان ءِ روبرکتی دمگ مکران و کراچی ءَ ابید خاران، آواران، ضلع خضدار، نال، ہزارگنجی و ہورناچ ءِ دمگاں گوشگ و گوشدارگ و پسند کنگ بیت۔ اے مکران ءَ پیش ءَ گوں ڈہل و چاپ و جوابی مجلساں دارگ و گوشگ بوتگ۔ اے مجلس ءَ تگرد و جل پچ کناں، ڈولی، ٹیمبکی و جوابی گردیں مجلسے ءَ ننداں، سوتی اوشتیت، چپ و چاگرد ءَ گردی سوت جنت۔ جوابی چاپ جناں، جواب دیاں۔ کیچ ءَ سوت ءِ اے طرز و طریقہ سک کوہنیں، بلے اشی ءِ نوکیں عہد ءِ جوانیں نام عبدک سوتی ولد گنگزار انت کہ میتاپیں مند سورو ءَ جاہمنند بیتگ و آئی ءَ گوں دل ءِ بند تو من ئے نہ من ئے من سبز ءَ گراں، جانی من سبزیں پری ءِ جند ءَ گراں و پرشات تئی شیشمیں تہت گوں تواراں، منا بدنامی کو گوں دزگوہاراں۔ اے رنگیں بے کساس تامداریں گالاں گوں سوتی دیوانی سمبہینتگ انت۔ سوت ءِ اے ربیت و طرز و طریقہ ءَ کیچ ءِ ڈگار ءَ سبزل سامگی 1970 ءِ زمانگ ءَ چہ ڈہل و ٹیمبک و جوابیاں زوریت۔ طبلہ، سروز، بینجو ءِ جدید زیمری براہداریں ماڑی ءَ نادینی، نوکیں نام و تام و لذتے بکشیتی، دگہ رنگ و انگے دنتی۔ جتائیں انداز، شیرکنیں آواز، وشیں بلوچی طرزانی ہدابند، کیچ ءِ جہگیریں ٹپیکل گالوار، سوت ءِ بے تاجیں بادشاہ بزاں سبزل سامگی چہ تربت ءَ 35 کلومیٹر دور دیم پہ ہوشاپ ءَ کیچ کور ءِ لمب ءَ راجدپتری میتگ سامی ءَ 1949 ءَ جمال و زینب ءِ لوگ ءَ ودی بوت۔ جمال ءِ چار بچ پکیر، موسی، غلام، سبزل و دو جنک سلطان و شاری باں۔ جمال ءِ کٹم ءَ سبزل ءَ ابید شاری ہم سکیں وش گٹ و توتی لسانے بی۔ خاندان ءِ آروسی مجلساں سوت جاں، بلے پروفیشنل گشندہ یے نہ بی۔ البتہ آئی ءِ وش گٹی ءِ سان و اثر سبزل ءِ سرا کسانی ءَ مان شان۔ آئی ءِ زیمری سنچ ءَ ردوم دیاں سبزل سامگی دو سانگ کن۔ آئی ءِ اولی لوگ بانک سارا چک ءُ چلانگ ءَ سر بوگ ءَ پیسر بیران بی۔ چہ دومی لوگ بانک ءَ نازاتون ءَ آئی ءِ سئے جنک ءُ دو بچک شہمیر ءُ حمید ودی باں۔ سبزل سامگی 1970 ءِ زمانگ ءَ سوت ءِ گوشگ ءَ بنائے کنت، داں روچ مروچی بزاں 2020 ءِ سال ءَ ہم سوت جنت۔ البتہ نوں پیری ءِ سوب ءَ گٹ چو پیش ءِ وڑ ءَ ہمراہداری نہ کن، بلے آئی ءَ وتی بہر ءِ کار کتگ۔ سبزل سامگی سوت ءِ ہما جوہرداریں نام انت کہ آ چہ گوستگیں 60 سالاں بلوچی زیمری کوچگ ءِ سرسبز ءُ شادابیں درچکانی شاہ ءُ لمباں نشتگ ءُ سوت الہان کنت۔ چاگرد ءَ وشنود ءُ زیمری مڈی ءَ گیش کنت۔ سبزل سامگی ءِ سوتاں بلوچستان ءِ بلی کپوتانی شیرکنیں کوکو، دورسریں شیپ ءُ کورانی سارتیں چمگانی وشتامی، ماہلیں کاڑانی شوکیں بچکند، تلی کرگوشکانی تلسی، ملپدی آہوگانی نرمیں ترانج، کبگانی لہمیں لڈگ ءُ کرام یکجاہ ءُ ہوار ءُ ہمگرنچ انت۔ سبزل سامگی بلکیں پہ ازمکاری ءُ گشندہی نہ جیڑی، واہگدار نہ بی، بلے قدرت آئی ءِ ازمکاری ءِ راہ ءَ وت گیشینیت۔ آئی ءَ وشیں توارے دنت، آئی ءَ پرسوز ءُ وش الہان کنت۔ پر لذت ءُ تامداریں رنگ ءُ طرزانی ہدابند کنت۔ آئی ءِ زہیروکی الہان ءُ چیہال آئی ءِ گشندہی ءِ بندری سبب انت۔ آئی ءَ چہ سامی ءِ مچکدگ ءَ کشنت، کیچ ءِ بنجاہ تربت ءَ کارنت۔ تربت ءِ شہر پہ زیمر ءَ وتی کش ءُ نزیکی ہندانی مستریں بنجاہ بی۔ ادا سوتی ءُ سازگر باز بی۔ سبزل سامگی ہمے چاگرد ءَ ردوم زوریت، ہمے رم ءَ ہوار بی۔ آئی ءِ زیمری شوق آئی ءَ پروفیشنل سوت گوشی ءِ نیمگ ءَ بارت، نامداری ءِ بام ءُ استالاں سر کنت۔ آ دہکانکاری ہم کنت، کنوری ہم بیت، پوریاتگری ہم کنت، برے جاہے نوکر بیت، لاپ والینیت۔ زند ءِ روچاں تیلانک داں۔ سربتگ بی، چہ وتی اصل منزل ءَ ناآشنا ءُ ناواکوب بی۔ داں نیشنل بینک ءِ نوکری ءِ زمانگ ءَ آ گوں انور صاحب خان ءَ ہم نیاد ءُ ہم مجلس بیت، سوت ءُ زہیرونک جنت۔ آئی ءَ چہ ہچ استاد ءُ اکیڈمی ءَ زیمر ہیل نہ کتگ۔ آئی ءِ گشندہی ہدائی دادے، غیبی گنجے کہ آئی ءَ را وشگوشیں ازمکارانی لڑ ءَ نامداری ءِ آزمان ءِ درپشناکیں استالے کتگ۔ آ وتی زیمر ءِ دربرگ ءُ استادانی بارہ ءَ گلگداری ءَ گوشیت کہ ہچ کس منی ہیلکاری نہ کتگ۔ اشرف ءِ درا ءِ طرز، سالمی ءُ رمی ءِ طرز ءُ زہیروکاں منا رژن بکشاتہ۔ منا فیض محمد فیض ءِ توار دوست بی۔ آئی ءَ گوں ما یک رندے گوشتگ ات، من کسانی ءَ شپانکی کتگ۔ من ءُ میار ءَ مدام جنگل ءَ پس چارینگ ءَ برتگاں۔ یک بندے ءَ میار ات ءُ دومی ءَ من اتوں۔ من جت زہیرونکے، میار ءَ جت زہیرونکے، دگہ کار نیست ات۔ ما وہد ءِ ٹگلینگ ءَ گوں زہیرونکاں وتا ملما کت۔ منی گٹ وش ات، زہیرونک ءِ سک شوق ات، ہمے شوق ءَ منا پروفیشنل گشندہی ءِ نیمگ ءَ آورت۔ آ وتی گوستگیں زندگی ءَ نگاہے شانک دنت ءُ گوشیت کہ چہ ڈرامہے اسٹیج بوہگ ءَ ات، من سوت جت۔ نواب مکران ساڑی ات، ڈرامہ ءِ ہلاسی ءَ رند آئی ءَ منا بکشش دات، منی شوق ودت۔ لال بخش داؤدی آئی ءَ بازیں شئیر ءُ طرزے دنت۔ آئی ءِ سوت گوشی ءِ سفر ءِ آسان کنگ ءَ مزنیں دزکمکے بیت۔ سبزل سامگی ءِ سوتانی ہاسیتاں چہ یکے آئی ءِ بلوچی زہیرونکاں حبداری ءُ بلدی انت۔ آ زہیرونکاں وتی الہاناں کارمرز کنت۔ ہاس ہما ساربانی ءُ جنتری زہیرونک کہ آ لس مہلوکی زندمان بزاں گوں کچگی زالبول، شوانگ ءُ شپانک، گوال ءُ ساربان ءُ چاگرد ءِ دودمان، کار ءُ کسب، روزگار ءُ ہدمت ءَ ہمگرنچ انت۔ چو کہ آ وت کسانی ءَ شپانکی کاں، جنگل ءُ گیاباناں ماں گیدی ءِ وشبوئیں ہاک ءَ گوں قدرت ءَ ہمزان بی، زہیرونک جاں۔ اے زہیرونک آئی ءِ رگ ءُ ریشگاں ہنچو ایر رونت ءُ جہل ءَ ہنڈال بنت کہ داں زیمری سفر ءَ ہمراہی بنت۔ آئی ءِ سوتانی وشتامی ءِ سبب ءَ ہنچو کہ فیض محمد فیض پیسر ءَ زہیرونک ہیل کنت ءُ نوں دیم ءَ گوں سوتائکاں نام کشی کہ نام کشی ءَ آئی ءِ کمکار زہیرونک زانتی انت۔ کلاسیکل بلوچی زیمر انت، بلوچ ءِ زگریں زیمری باتن انت۔ اصل انت، آئی ءِ چاگردی ءُ دودمانی پژدر انت، بلے سبزل سامگی ءَ چو فیض محمد فیض ءَ، چو ملا رمی ءُ سالمی وڑیں زیمر زانتیں پہلوان ءُ شاعری ءَ کلاسیکل زہیروکانی ہیل کنگ ءِ موہ نہ رسی۔ البتہ ماں زہیروکاں ساربانی ءُ جنتری زہیروکانی ہوارگیجی، آئی ءِ سوتانی گالوار، ہاسیں ادائیگی، صحبت ءُ ملگ ءُ داب، دست ءُ درشانیاں آئی ءِ سوت وشتام ءُ پرزیمر ءُ کلاسیک کتگ انت۔ ہمے سبب انت کہ بلوچی زیمر ءَ وتی راجدپتر ءَ آ ہما چندیں زیمری ہستیانی لڑ ءَ ہوار کتگ کہ مثال ءُ درور پرے نزیکاں گندگ نہ بیت۔ سبزل سامگی ءِ سوت ءِ بنداتی الہان ءُ چیہال کہ گوں ساربانی زہیروکاں چستی کن، سوت ءَ پیسر گوشداروکانی دل ءِ تاراں چہ بناں سندی، شنگ ءُ شانگ کن۔ آہانی حب ءَ پہ وتی توار ءِ اشکنگ ءَ پرنام ءُ شیرکنیں طرزاں گوں گوشدارگ ءَ گیشتر سوہان کن۔ آہانی دل ءِ دریکگاں بے رہبند کن، ورنا ءُ نوگلیں جزبگاں واہگانی میزریں ملپداں سربتگ کن۔ کماشاں گوست ءِ سواد ءَ بارت، زالبولاں ہنی بند ءُ دوتکی نیاداں پرینی۔ شیزارگ ءَ لاچار کن، پمشکا آئی ءِ شیرکنیں سوتانی تام ءُ لذت کماش بہ بنت کہ ورنا، مردین بہ بنت کہ زالبول، درستانی گوشاں پیمیان انت۔ سر شودی ساپ کاں، دل مارا پکاں، منازین مہرکا، مچنڈین مہرکا، منازین مہرکا، پل کلتانی بہنکا۔ وتی کل در کپی۔ سامگی مجلس ءِ بالاد ءِ ترہینگ ءَ گوں وتی وشیں توار ءَ ہردے کہ مائیک ءِ دیم ءَ اوشتی، دستاں گوشاں بارت، ساربانی زہیروک ءِ الہاناں چست کن، نوک بروتانی واہگ ءُ واہشت باہند کنان، آ پہ بے انانی نچگ ءُ صحبت ءَ لاچار بنت۔ ءُ آہانی آزردگی وشنودی ءَ بدل بی، آ داں مدتے سبزل ءِ الہان ءُ چیہالانی سحر ءَ گرفتار بنت۔ سبزل سامگی ءِ سوتانی درستاں مستریں تام ءُ لذت آئی ءِ بلوچی طرز ءُ انگ انت۔ آئی ءِ ہمک طرز بلوچی انت، زگریں سوت انت، کیچی انت، مکرانی انت، کوچگی ءُ کلگی انت، بندن ءُ تیابی انت، پمشکا شوانگ ءُ شپانک، دہکان ءُ مید، پوریاگر ءُ ہمال، ساہکار ءُ میر ءُ وازدار درست آئی ءِ شیدائی ءُ گوشداروک ءُ لوٹوک انت۔ سبزل سامگی کہ من لین ءِ ترگ ءَ بنداں، من سبز ءِ وادہ ءَ ننداں۔ گوں وتی ٹیپیکل انداز ءُ داب ءَ دستاں گوشا بارت الہان ءَ گوں، او جن ئے جانی کہ منا بیمار کتا تئی عشق ءَ، تو بیا کہ منا زہیر کن۔ اشی ءَ چست کنت، گوشداروکاں الہان ءِ شہد ءُ شکرتامیں جہلیں گورما چہ درآیگ ءَ شریں ساہتے پکار بیت۔ چراہاں ہرکس گمان کنت کہ سبزل اے سوت ءَ پرآئی ءَ گوشگا انت۔ آ ماہگونگ ءَ چاگردی دودبندانی سبب ءَ پہ ادارکی سیل سواد ءَ مکن کتگ، آ لین ءَ شت نہ کنت۔ بلے سبزل آہاں ابیت بوگ ءَ نئیلیت، بلکیں گیشتر پر امید ءُ پر باہند کنت۔ مستیں لیڑہ ءِ سارباناں، شریں تالہ ءِ قرباناں۔ اے الہان ءَ گوں مزن ہور ءِ پوریاگریں بلوچ ءَ پہ وتی بہت ءُ قسمت ءَ گلگل کنت۔ ڈیھ ءِ ترانگاں گیجیت، مادریں ہنکین ءِ یاتاں پرینیت، درملکی ءِ عذاب ءُ جنجالاں سہرا ءَ کنت۔ برزیں چنال ءَ توتی ءِ مانیں، نوک چو ماہ ءَ نوکی جوانیں۔ ادا من ترا نئیلاں نندگ ءَ، بریں ہردکیں رویں ماہ ءِ سرا۔ او تو سنبال بکن پرپٹے گوزی، تئی یاتاں کپاں من مراں۔ کجام سوت، کجام الہان ءُ چیہال ءُ زہیرونکی جگرسندیں اثر ءُ سان ءِ گپ ءَ بکنیں کہ چو تاس ءَ ٹلینگوکیں سبزل ءِ توار ءَ آئی ءَ را ابدمان نہ کتگ۔ سبزل ءِ سوتانی ہاسیت عام پہمیں شئیر نیاں۔ اے سوتانی طرز انت کہ اے طرزاناں جوزگ ءُ مارشتی ارزشت دیوکیں توتی الہان سبزل سامگی انت۔ ہما سبزل سامگی کہ آئی ءِ 60 سال ءِ زیمری ہزمتانی برورد ءَ پہ داد ءُ عزت ءُ شرپ راج آئی ءَ را مروچی ناکو سبزل ءِ نام ءَ توار پر جنت۔ آئی ءَ راجی بامردے لیکیت۔ کد ءَ دراج ءُ بارگ بندیں سبزل ءِ تب مدام شوک انت۔ آ چو وتی سوتانی داب ءَ پر کندگ ءُ پر جوزگ انت۔ جوش ءُ جزبگ ءُ ہمت ءَ سرریچیں سوتانی وڑا دائم ءَ گل ءُ شادان انت۔ کلین شیو، وشپوش، دائم گوں وزمہ ءُ پلگارتگیں مود ءُ ٹاپ ءَ ناکوئیں سبزل ورنا ءُ پرجوش جوزگانی ازمکاریں سبزل سامگی انت۔ آئی ءِ تب گوں وشی ءِ زیمر بزاں گوں سوت ءَ ہم تب ءُ ہم اثر انت۔ آ چہ ابیتکی ءُ زئیپی، گمنامی ءُ مولمی کیفیت ءَ ہزیت۔ آ وتی گوشداروکاں ہچبر گمیگ ءُ دردیگ نہ کنت۔ آہاں شاد ءُ وژنود کنت۔ آہانی بالاداں پہ سہبت ءُ نچگ شادان کنت۔ چرائی ءِ زند ءِ داب ءَ چہ گمان بیت کہ آ چہ پیری ءَ سک لپرزگ انت۔ دائم چو کیچ ءِ مچکدگاں سبز ءُ میزران بوگ ءِ واہگدار انت۔ نمیرانی ءِ طلبگار انت، پمشکا آ وتا 80 سالی کماش گوشگ ءَ دلتنگ بیت۔ آئی ءَ وتارا چہ وتی ازم ءَ، چہ شیرکن ءُ وشتامیں سوتانی برکت ءَ نمیران کتگ۔ آ ہچبر شموشگ ءُ بے ہال کنگ نہ بیت۔ من نازیناں مہرکا، من چنڈیناں مہرکا، برز کلاتانی بانکا، سر ءَ شودی ساپ کاں، دل ءِ مارا آپ کاں۔ سبزل سامگی ءِ وشتامیں سوت انت کہ ہمک مکرانی ءِ جوزگاں بندوک انت۔ کوہنیں پدریچ بہ بیت، نوگلیں ورنا ءُ ماہلیں کاڑ، آئی ءِ سوت آہانی گوست ءُ ہست ءَ مہر گرنچ انت۔ کہ ماں ایشاں پنجگور ءِ شاہجوانی دامن ءَ بوتگیں مجلس، کیچ ءِ مچکدگانی پہنات ءَ گوستگیں ساہتانی شہد ءُ شیرکنیں یات، بندن ریکپادیں مہرانکی نیادانی سوز ءُ سوزمانیں جتائی، دوری واہگانی براہداریں ماڑیانی در ءُ دریگاں سرکشوکیں مجلس مینتگ ءُ آتارینتگ انت کہ ہمک زرد ءِ ہیال ءُ جیڑگانی قیمت دیما گوں وتی دور ءُ گستائیں ہما مہگونگ ءَ دنت کہ سبزل سامگی ءَ چہ وتی سوتاں اے نیاداں گوں سادگ ءُ عام پہمیں لس مہلوکی سوتاں ابدمان کتگ۔ شہد ءُ شکرتامیں سوتانی گشندہ سبزل سامگی کہ آئی ءِ مٹ ءُ درور دوبر پیداک نہ بیت۔ ہمے قیمتی ئیں سبزل سامگی راج ءِ بے کماری ءِ آماچ ات، بزگ ءُ لاچار ات، گمنام ءُ بیگواہ ات۔ نوکیں پدریچ چرائی ءَ ناآشنا ءُ ناسرپد ات۔ 6 اکتوبر 2018 ءِ مہلبیں بیگاہ ءَ بلوچی ساز ءُ زیملی دیوان ءُ انسٹیٹیوٹ آف بلوچی لینگویج اینڈ کلچر تربت یونیورسٹی ءِ ہواریں چیردستی ءَ تربت یونیورسٹی کیچ ءِ لائبریری ءَ پرائی ءِ شرپ ءُ کمک ءَ زیملی مراگشے سمبہینگ بوت۔ اے مراگش ءَ بلوچستان ہاس مکران ءِ نامی ئیں گشندہاں سوت جت۔ پہ سوت ءِ دیمرئی ءَ آئی ءِ ہزمت ساڑاتاں، آئی ءَ 5 لکھ کلدار ءُ لائف ٹائم اچیومنٹ ایوارڈ دات۔ اے دانکانی نبشتہ کنگ ءِ وہد ءَ بزاں مروچی 31 اکتوبر 2020 ءَ بلوچی سوت ءَ را چہ تگردی مجلساں دیم پہ بلوچستان ءِ کنڈ کنڈ، میتگ ءُ کوچگ، کوہ ءُ گر، ہلک ءُ گداماں سرکنوکیں سبزل کراچی ءِ التمش اسپتال ءَ داخل انت۔ آ کووڈ 19 ءِ آماچ انت، نگیگ ءُ نزور انت، ونٹی لیٹر ءِ سرا انت، زند ءُ مرگ ءِ نیامجیا انت۔ بلے ارمان کہ صوبائی کلچر ڈیپارٹمنٹ ءِ زرد ءُ بالاد اکتوبر ءِ تاکچنڈیں موسم ءِ زردیں رنگاں رجتگ۔ آئی ءِ نیت ءَ بے کماری ءِ تنداں بستگ، بے ہاٹیگ ءُ بے ہاجت بوتگ، کنجے ءَ نز کرتگ، بے سد ءُ سما ءُ بے پرواہ بوتگ۔ سبزل سامگی ءِ وڑیں لیجنڈ گشندہی ءِ علاج ءَ پہ 5 ءُ 10 لکھ کلدار ہرچ کنگ ءَ ہمت ءُ توان ءِ بام ءَ جورکاں داتگ۔ سبزل سامگی ءِ شوکیں طرزاناں زوروک ءُ دوبر گشوک، آئی ءِ لین ءَ سوت ءُ الہان کنوک، آئی ءِ ہم میتگ ءُ ہمساہگیں ورنائیں گشندہ ہم چرائی ءَ شمشکار انت۔ بے زانگ ءُ بے ترانگ انت۔ آہانی پہ وتی سینئریں ازمکار ءَ مرچیگیں بے کماری بانداتیگیں روچ ءَ پراہاں مزنیں شگانے بیت۔ جی بات اوست ویلفیئر آرگنائزیشن، احساس ویلفیئر سوسائٹی ءُ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ جہدکار، ملک ءُ درملکاں جاہمنندیں بلوچ زیمر ءُ زبان دوستاں کہ پہ سبزل سامگی ءَ وتی مالی ءُ اخلاقی کمک ءِ مہراں شکساہگا انت۔ ہمینچو تکانسر شہمیر پہ کماشیں سامگی ءَ انت، ہمینچو تکانسر اے ادارہ ءُ جہدکار ءُ کمکار انت۔ نزاناں من چیا چو جیڑاں کہ 2020 ءِ اکتوبر ءِ سارتیں موسم ءَ درچکانی تاکچنڈی ءِ پجیگ ءَ واکدار، اختیاردار، زبان ءُ زیمر ءُ راجدوست ءُ زمین زادگانی دلانی سبز ءُ شادابیں تاک ءُ بر دور داتگ انت۔ آہانی باتن چہ ہیالداری، مہر ءُ محبت، مدت ءُ کمک، حشر ءُ آواچکی جوزگاں ہشک ءُ ہالیگ کتگ انت۔ بدمہری ءِ زردیں رنگانی میار کتگ انت، بلے جزماں کہ سبزل سامگی ناں کہ نادراہیں جاوراں یلہ کنگ بیت، نئے کہ آئی ءِ ازمی کد ءُ جاہ ءُ مقام پرے نادلگوشی ءُ بے کماری ءَ کم کنگ بیت کہ آئی ءَ چہ وتی سوتانی برکت ءَ وتی نام بلوچ ءِ دل ءَ دائمی نکش کتگ۔ دل ءَ را داگ دیئے، مارا نچارئے ءُ گوزئے، آ کہ دلی دوست بیتگاں، پروردگار ءَ برتگاں۔ اللہ ءِ میارے۔